دیکھتے آنکھوں، سنتے کانوں، مسکراتے ہونٹوں، خالد کا سلام۔ دوستو، لائک، کمنٹ، سبسکرائب بھی کر لیں، شکریہ۔ میکوں سٹ کے تیں جیکوں جھٹ بݨائے، میں اوندی خار ہاں۔ جئیں پائے شک تیݙے دل وچ، میں اوندی دراڑ ہاں۔ جتھاں تیں میکوں ݙرائے، میں لنگھ ڳیاں او پل صراط توں وی۔ کیتے قول اقرار دے، اگر میں پچھے ہٹاں تاں توں آکھیں میں کراڑ ہاں۔ توں بھانویں شاہین ہیں، تیݙی پرواز دور چٹاناں تک۔ توں اگر سمجھیں تاں انہاں چٹاناں دا میں وی پہاڑ ہاں۔ توں ونڄ کے کیوں لہہ ڳیوں میݙے رقیب دی جا تے؟ ہݨ توں اݙ نوی سڳدا، پھڑ پھڑا تاں سڳدیں۔ پھڑ پھڑا تاں سہی، آوݨ کوں میں تیار ہاں۔ شوق ہن تیکوں شہر ݙباوݨ دے، تیں دریاواں نال یاری لائی۔ میں تاں سمندر ہاں، دریا پی ونڄاں، ول وی پیاسی میں ݙکار ہاں۔ توں میݙے ورثے دی ایہا کل میݙی جاگیر ہیں۔ میݙا توں کل اثاثہ ہیں، جیندا میں اکلوتا نواب ہاں۔ تیں میکوں کیتا نیلام، تیݙا وی کوئی جواب نہیں۔ لوکاں نے میݙی قدر نہ کیتی، بے مل لائے جیویں میں کباڑ ہاں۔ میں خاطر تیݙی کیا ستم نہ سہے اپݨے دل تے، تیکوں پاوݨ کیتے ڳلی ڳلی سارا شہر میں ڳیا لتاڑ ہاں۔ میکوں سٹ کے تیں جیکوں جھٹ بݨائے، میں اوندی خار ہاں۔ جئیں پائے شک تیݙے دل وچ، میں اوندی دراڑ ہاں۔